कुरान की वो सूरत तिलावत की है जिसके बारे में तेरे सोने महबूब ने खुद फरमाया है, जो अपनी ज़िंदगी में अगर सूरह मुल्क पढ़ता है या किसी मरने वाले के पीछे सूरह मुल्क पढ़ता है, वो ये सूरत इंसानी सूरत में जाकर कब्र के अंदर उस बंदे की नजात का ज़रिया बनाती है। ये तेरी वो पाक कलाम, वो प्यारी सूरत पढ़ी है ऐ अल्लाह। उसके अलावा सूरह इखलास, सूरह नास, सूरह फलक, सूरह फातिहा, ख़त्म शरीफ जितना पढ़ा गया, दुरूद ताज पढ़ा गया, मेरे मौला तेरे प्यारे हबीब लबीब दिलों के तबीब। अस्सलामु अलैकुम जी। अभी तीसरे की दुआ शुरू हो रही है जी, तो कुरान पाक का तिलावत हाफिज़ फ़ारूकी साहब। तबारकल्लज़ी बियदिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन क़दीर अल्लज़ी खलक़ल मौता वल हयाता लियब्लुवकुम अय्युकुम अहसनु अमलन व हुवल अज़ीज़ुल गफ़ूर الذي خلق سبع سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو ناكل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم هم اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبض ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو والنفور أفمن يمشي مكبا على وجهه أهدى من يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن وآمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين.
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين
بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراك والعلم دافي البلاء والوباء والقهط والمرض والعلم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الأولى نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وفوق سدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله
नबीना व मौलाना मुहम्मद व बारिक वसल्लम वसल्लि अलैहि। मेरे मौला तेरी पाक कलाम, तैयब कलाम, ताहिर कलाम की सूरह मुल्क कुरान की वो सूरत तिलावत की है जिसके बारे में तेरे सोने महबूब ने खुद फरमाया है, जो अपनी ज़िंदगी में अगर सूरह मुल्क पढ़ता है या किसी मरने वाले के पीछे सूरह मुल्क पढ़ता है, वो ये सूरत इंसानी सूरत में जाकर कब्र के अंदर उस बंदे की नजात का ज़रिया बनाती है। ये तेरी वो पाक कलाम, वो प्यारी सूरत पढ़ी है ऐ अल्लाह। उसके अलावा सूरह इखलास, सूरह नास, सूरह फलक, सूरह फातिहा, ख़त्म शरीफ जितना पढ़ा गया, दुरूद ताज पढ़ा गया, मेरे मौला तेरे प्यारे हबीब लबीब दिलों के तबीब के दरबार गोहरबार में हदिया नास शरीफ, हदिया दुरूद शरीफ पेश किया गया, जितना तो आम का एहतमाम किया गया। मौला इसको अपनी बारगाह लम यज़ल में शर्फ़ कबूलियत अता फरमा। ए अल्लाह इसका सवाब हुज़ूर नबी करीम रऊफ़ुर रहीम सल्लल्लाहु अलैहि वसल्लम के दरबार गोहरबार में तोहफ़तन हदियतन पेश करते हैं। मौला कबूल और मंजूर फरमा। ए अल्लाह इसका सवाब आप सल्लल्लाहु अलैहि वसल्लम के वालिदैन करीमैन, आपकी औलाद पाक, आपकी अज़वाज मुतहरात, आपके सहाबा, आपकी सहाबिया, तबा तबाइन, जुमला तमाम सलासल के औलिया अल्लाह के दरबार में पेश करते हैं। मौला कबूल और मंजूर। या अल्लाह इसका सवाब जमी मोमिनीन मोमिनात, मुस्लिमीन मुस्लिमात जो भी इस दुनिया फ़ानी से चल बसे हैं, हम हाज़रीन में से जिसके भी वालिदैन मायदैन मरहूमैन जो भी इस दुनिया से चले गए, हमारे इस इलाके इस बस्ती के जितने लोग इस दुनिया से चले गए हैं, ऐ अल्लाह बिलखुसूस मेरे ख़ानदान के जुमला लोग, मेरे ननियाल में से, मेरे ददियाल में से जो इस दुनिया फ़ानी से चल बसे हैं, ऐ अल्लाह बिलखुसूस मेरी दादी मोहतरमा, मेरे दादा जान, ऐ अल्लाह मेरे नाना अबू, जुमला मेरे ख़ानदान के और जितने अफराद और मेरी दूसरी फूफी जान जो फौत हुई हैं, इसके अलावा और जितने अफराद मेरे ख़ानदान के फौत हुए हैं, सब की अरवाह को दर्जा ब दर्जा पेश करते हैं। अल्लाह अपनी बारगाह में कबूल करके सबकी बख्शिश और मग़फ़िरत आमीन। या अल्लाह बिलखुसूस ऐ अल्लाह हम सारे तेरे दरबार में आजिज़ में इल्तिजा करते हैं, जो कुछ भी पढ़ा गया, जो कुछ भी एहतमाम किया गया, खालिसतन अल्लाह तेरी रज़ा के लिए किया गया और फूफी जान के इसाले सवाब के लिए किया गया। ऐ मेरे मौला यकीनन हम सब के दिल इस वक्त दुखे हुए हैं और तेरे नबी का फरमान है, जब किसी बंदे मोमिन का दिल दुखता है, उस दुखिया लम्हात में वो रब से जो फरियाद करता है, अल्लाह उसकी हर फरियाद को सुन लेता है। अल्लाह आज हम फ़कत सारे अपनी फूफी जान में, अपनी फूफी जान के लिए और इस सारे जिरगे पूरे अफराद को बतौरे जिरगा तेरे आगे पेश करके इल्तिजा करता हूँ। ऐ अल्लाह तू मेरी फूफी जान की कामिल बख्शिश और मग़फ़िरत, जन्नतुल फ़िरदौस में आला मकाम अता फरमाना। परवरदिगार आलम, इंसान होने के नाते अगर ज़िंदगी में कोई ऐसा अमल हो गया हो जो तेरी नाराज़गी का बाइस बन गया हो, ऐ अल्लाह अपने प्यारे हबीब के सदक़े से, ऐ अल्लाह शुहदाए करबो बला के सदक़े से, शुहदाए ओत के सदक़े, शुहदाए बदर के सदक़े, ऐ अल्लाह करबला के उन मासूम शुहदा के सदक़े, ऐ अल्लाह तू उनकी उस लग़्ज़िश और कोताही को माफ़ फरमा। मेरे मौला कब्र के अंदर तू उनके साथ अपना खासुल खास नरमी वाला मेहरबानी वाला मामला फरमाना। ऐ अल्लाह तू उनकी कब्र को ताहद निगाह कुशाद और वसी फरमा देना। परवरदिगार आलम, उनकी कब्र को जन्नत के बागों में से बाग बना देना। ऐ अल्लाह उनकी कब्र की सारी मंजिलें उनके लिए आसान फरमाना। ऐ अल्लाह कल क़यामत के दिन सरकार मदीना की शफाअत नसीब फरमाना और बरोज़े महशर हज़रत सैयदा तैयबा आबिदा ताहिरा नय्यरा साजिदा साइमा शाकिरा कारिया सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा कसीरन कसीरन कसीरा की चादर ततहीर के साए के नीचे जगह था फरमाना। मेरे मौला आखिर हमने भी इस दुनिया से चले जाना है, लेकिन ये जो वाक़या हुआ है ऐ अल्लाह दिलों को हिला देने वाला। हम तो ये सोच रहे थे
کہ عید کے اس موقع پر ہم سارے خاندان والے اکٹھے ہوں گے اس خوشی کے موقع پر، لیکن تو جو جانتا ہے، جو کچھ تو کرتا ہے، اے اللہ تو ہر شے پہ قادر ہے۔ اے اللہ دکھ بھی تیری طرف سے ہے، ان دکھوں کے اوپر ملم بھی تیری طرف سے ہی ہے۔ اللہ اس گہرے دکھ اور صدمے کے اوپر ہمارے خاندان والوں کو صبر جمیل عطا فرمانا۔ اے اللہ اس صبر پہ اجر عظیم عطا فرمانا، اور اس حادثے کے اندر جتنے اور افراد زخمی ہوئے ہیں اے اللہ سب کو صحت یابی عطا فرمانا۔ بالخصوص اے اللہ میری خالہ جان کو، اے اللہ ان کے چھوٹے چھوٹے بچے ہیں، میرے اللہ تیرے آگے التجا کرتے ہیں، تیرے نبی کا فرمان ہے کوئی شے اللہ کی تقدیر کو نہیں بدلتی ہے، اور مومن دعا وہ مومن کا ہتھیار ہے جو تقدیر کو بھی بدل دیتا ہے۔ اللہ تیرے آگے ہم عاجزانہ ہاتھ اٹھاتے ہیں، التجا کرتے ہیں، تو ہی ہماری دعا سننے والا ہے۔ میں اپنی خالہ جان کے حق میں ان سارے لوگوں کو اللہ تیرے ان کے اٹھے ہوئے ہاتھوں کو تیرے دربار میں بطور جرگہ پیش کر کے التجا کرتا ہوں، اللہ تو انہیں صحت عطا فرمانا، اللہ انہیں شفا عطا فرمانا، ان کا سایہ بچوں کے سروں پہ تا دیر قائم اور دائم فرمانا۔ یا اللہ اس وقت ان کا جتنا علاج معالجہ ہو رہا ہے، اے اللہ جو ان کے علاج معالجے میں جو دوائیں استعمال ہو رہی ہیں، اے اللہ وہ علاج معالجہ بھی، وہ دوائیں بھی، ہماری یہ دعائیں بھی ان کی حق میں شفا کا ذریعہ بنانا۔ پروردگار عالم ہم جتنے حاضرین بیٹھے ہیں ہم سب کے اوپر اپنا کرم اور فضل فرما، آمین۔ بالخصوص اس خاندان اس گھر میں یہ جو آفت آئی ہے، مصیبت آئی ہے، اللہ جو جتنے افراد باقی زندہ ہیں اللہ انہیں تمام زمینی آسمانی آفتوں اور بلاؤں سے محفوظ فرما۔ یا اللہ شر شیطان شر انسان سے بچانا، آمین۔ ظالموں کے ظلم سے، حاسدوں کے حسد سے، منافقوں کے نفاق سے، اے اللہ فریب کاروں کی فریب کاری سے، دھوکہ بازوں کی دھوکہ بازی سے بچانا۔ پروردگار عالم امن اور امان والی زندگی عطا فرمانا۔ آمین۔ اللہم اغفر ورحم وانت خیر الراحمین۔ اور کریشانانی کے لیے دعا کریں، اللہ انہیں بھی صحت عطا فرمائے، آمین۔ اللہ انہیں بھی تندرستی عطا فرمائے، آمین۔ عمران ماموں کو بھی اللہ جلد صحت عطا فرمائے، آمین۔ جو بچے اس حادثے میں ہوئے ہیں اللہ تعالیٰ ان کے اوپر بھی اپنا کرم فرمائے۔ آمین۔ کل ہمارے 2 لڑکے اور مدثر اور جمیل ماموں کا بچہ اللہ تعالیٰ نے انہیں بڑی مصیبت سے بچایا ہے، دعا کریں اللہ آگے بھی ان تمام مصیبتوں سے اسی طرح بچائے، اللہ تعالیٰ اپنا کرم فرمائے، اللہ اپنا فضل فرمائے۔ اللہ ہم بڑے گنہگار ہیں، ہم بڑے سیاہکار ہیں، ہم بڑے بدکار ہیں، مولا ہمارے اٹھے ہوئے ان گنہگار ہاتھوں کو نہ دیکھنا، ہماری بولتی ہوئی ان گنہگار زبانوں کو نہ دیکھنا، اللہ ہماری خطاؤں کو نہ دیکھنا، اپنی عطاؤں کو دیکھتے ہوئے تجھے تیری عطاؤں کا واسطہ ہماری خطاؤں کو معاف فرمانا، اے اللہ تجھے تیری معافیوں کا واسطہ ہمارے جرموں کو معاف فرمانا۔ اللہم اغفر ورحم وانت خیر الراحمین۔ اور موت سے لے کر ابھی تک آج تک جتنا بھی پھپھو جان کے پیچھے جو کچھ بھی پڑھا گیا اور جس بندے نے بھی جس لحاظ سے بھی کام میں کس قبر کے اندر کسی والے سے بھی حصہ شامل کیا ہے اللہ سب کو اجر عظیم عطا فرمائے، آمین۔ سب کے اوپر اپنا کرم اور فضل فرمائے۔ آمین۔ الہی بحق کے بنی فاطمہ کہ بر قول ایما کنم خاتمہ، اگر دعوتن رد کنی ور قبول منو دست دامان آل رسول۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلا ہیں رد شہید کربلا کے واسطے، کریمہ ببخشاہ برحالمہ کہ است مسیر کمند ہوا، ندارم غیر از تو فریاد رس، تو ہی آسیارہ خطا بخش بس، نگاہ دار ماراز خطا خطا درگزر و ثواب نما۔ الہی بحق کے محمد الرسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم دعا ہم گناہ گاروں کی الہی کر لے قبول، اور جس کسی نے بھی دعا کے واسطے یا رب کہا کر دے پوری آرزو ہر بے کسو مجبور کی۔ جب ہمارے جسم سے روح نکل رہی ہو میرے مولا کلمہ طیبہ
بلند آواز سے لا الہ الا اللہ محمد الرسول اللہ جاری صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہم سب کی زبان پہ جاری اور ساری فرمانا آمین. صلی اللہ تعالیٰ علی رسول خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.